جنینانی کردار ءِ بابت ءَ کہ زالبولانی کردار ءِ بابت ءَ بلوچ تاریخ چی گوشی؟ پرچہ کہ یک دو شاہ احمد مری ءَ گوشتگ ات، آئی مثال داتگ ات نوشکی ءَ ادا دو یک دو زالبولانی کہ جنگی حوالے ءَ ادا ادا یا تاریخی حوالے ءَ بلوچ زالبولانی رول چی ایں؟ زی منی یک پولیٹیکل پارٹی آفس ءَ ہمے ٹاپک ءِ سرا منی یک لیکچرے بوتا کہ بلوچ تاریخ ءِ تہا زالبولانی چے کردے بوتا۔ ویری امپریس ات۔ پورا دنیا ءِ قوم ءَ را بچار، بچار ہر قوم ءِ تاریخ ءِ تہا جنی آدمانی ذکر ءَ بس محدود انت۔ ہاؤ۔ انچش انت نا؟ بالکل، ایران، صحیح۔ ساسانی دور ءَ دو جنی آدمانی ذکر ءَ۔ پوران دخت، آزرمی دخت۔ دوئیں جنگ با، دوئیں جنگ با، مدا اقتدار ءِ سرا۔ پنجاب ءِ ہسٹری ءِ تہا تو فیمیل ءِ ذکر نام و نشان نہیں، یا سندھ ءِ ہسٹری ءَ یا پشتون ہسٹری ءَ۔ جنی آدم ءِ نام و نشان نہیں۔ میں ماضی ءِ گپ ءَ جنگ ءَ اوں۔ مرچی ءَ بل، مرچی جنی آدم ایکٹیو ایں۔ من ماضی ءِ گپ ءَ۔ عرب ہسٹری ءَ تو بچار، جنی آدم و درگور بوتا، زندہ آنی و چی کردے بوتا۔ عربانی و آدم بوتا، زندگ کشتگ انت شو۔ ایون من ترا جنی آدم ءِ مختصر گوشاں۔ جی، جی۔ ہا زمانگ ءَ شمس، ہا زمانگ ءَ کہ ہندوستان ءِ مغلیہ سلطنت یا سلطنت دہلی اور ہندوستان ءِ مزن مزن راجا مہاراجا آنی جنی آدم ہفت پوش ءِ تہا وتا چیر کرتگاں، پالکی تہا نندوکاں، چہ اے دروازہ تا دروازہ روگ ءِ واسطہ، ایون لیٹرین ءَ روگ ءِ واسطہ ہم پالکی استعمال بوتا۔ مردم تو مردم گوشی یک حیوان ءِ نظر ہم ہمے جنین ءِ سرا نہ کپی۔ انکس سختی بوتا۔ اے ہما زمانگ ءَ کہ یورپ ءَ جادوگرنی ءِ الزام ءِ سرا چنکس ہزار جنی آدم جنگ بوتگاں۔ ڈارک ایجز آف یورپ۔ ہا زمانگاں بلوچانی تہا جنی آدم اوپن شاعری کرتگاں۔ اور ہم سردار نشاریں، چاکر نشار میناز، شہداد ءِ جنین۔ شہداد آئی ءَ گوشی کہ میناز منی شاعری ءِ تصحیح ءَ بکن۔ میناز گوشی تئی تہا شاعری ءِ دم خم نے۔ ہانی ءِ شاعری ہما زمانگ ءِ گے۔ لو اسٹوریز آنا بچار، کجام بلوچ کہ لو اسٹوری بوتا و آ کہ جنگ بوتا، سیاکار بوتا، کاروکاری بوتا۔ ہانی شے مرید ایں، حسن و شالی، عمر و ماہو و فیروز و شیراں، عزت و معروف، چنکساں تو حساب بکن، ایشیا ءِ تہا انکس زیات، انکس کی تعداد ءَ بلوچ قوم ءِ تہا لو اسٹوریز آں۔ منگولیا دگہ قوم آں ہندوستان یکجا بکن، یوکا بلوچانی لو اسٹوریز گیشتر آں۔ جنی آدم ءِ تو ذکر ءَ کنے، بیبو اسپ ءِ سرا نندوکاں جنگ ءَ روگ ءَ ایں۔ میر احمد خان اول ءِ گوار بوتہ، مائی بیبو، اما بیبو۔ ہمے وڑ بانڑی ءِ ذکر ایں، چاکر ءِ گوار ایں۔ در بی بی ءِ۔ واسطہ باقاعدہ انتہائی گمسان ءِ جنگ ءِ تہا کہ روگ ءَ ایں۔ مائی چاگلی ایں، بلفت قبیلہ ءِ سردار بوتہ۔ حاکمیت کرتہ لس بیلہ ءِ سرا۔ آ میر محبت خان ءِ کلات ءِ فوج ءَ گوں جنگ کتا۔ بے شک شکست وارتا، بلے آئی کرد موجود ایں تاریخ ءِ تہا۔ سیمک ءِ عشق ءَ تو بچار۔ نتا رند ءَ گوں سال دو سال گوازینی، بس ہما عشق، عشق حقیقی جوڑ بی۔ سیمک کسے پرواہ نہ کن، نئے ہانی کسے پرواہ کن۔ اے وڑیں کردانا تو بچارے، بلوچ تاریخ ءَ پریں جنی آدم ءِ کردار، بلوچ جنی آدم ءِ سرا پابندی ای کلاتی پیریڈ ءِ رندا کہ برٹش آتکگ نا، ہمے سماج ءِ تہا کہ سک پروشت و پروش آتکا۔ وگرنہ یک زمانگا ہمے من، ہمے بحث ءِ تہا من یک نامے گرتوں، بی بی مریم ءِ۔ آئی ذہن ءَ تو بچار، گوشی، من وتی مرد ءِ کہ از منا بیر گرگی انت، اے کہ از منی مرد ءِ قاتل انت۔ گوشی، قاتل ءَ دست بکن بجن۔ گوشی، نہ، ما قیدی ءَ نہ جناں، مارا زمین ءَ بدے کچی ءِ۔ چنکس مزن فائدہ بلوچ قوم ءَ دات۔ مرچی سجیں کچی اگس بلوچ قوم ورگ ءَ انت۔ ہمے وڑ بی بی ماگنج تو، برٹش دور ءَ نصیر خان اور خداداد خان ءِ دور ءَ کرد ءَ تو بچارے تو حیران بئے کہ انکس مزن پولیٹیشن فیمیل بوتا۔ گل بی بی ءِ تاریخ و چیر نے۔ تو بلوچ تاریخ ءِ اے پورشن ءِ سرا باز کم کار بوتا۔ باز کم کار بوتا، ایشی سرا ہم کار ءِ ضرورت ہے۔ ثنا بلوچ یک کتابے پبلش بوتا انو، بلوچ عورت تاریخ میں یا تاریخ کے آئینے میں، منا ہما پہلی کس منا یک کاپی ہے دا، ثنا، عام پی ڈی ایف داتا، کاپی نہ داتا بلکہ۔ دگہ من یک کتابے نوشتہ کرتگ، وہ بلوچوں کی رومانوی داستانیں۔ 20 عاشقانی ذکر آئی تا۔ دو جنگ بات۔ کئے انت کہ یکے دین جان منینی خضدار ءَ بوتا۔ آ جنگ با یکے کس ماگل، شیر جان و ماگل، ماگل جنگ بی۔ دگہ یکے جنگ نہ بوتا۔ باقاعدہ یا تو سور با، بی یعنی یا جدا با، بلے جدائی ہم جنگ نہ با۔ آنی و شے مریدی کسہ دنیا ءِ دیما انت۔ او۔ اے وڑے ایک بچار اے بروسہ اعتماد۔ اچھا، باقاعدہ چاکر ءَ گوں آئی گوار دربار ءِ تہا نندوک بوتا۔ میر احمد خان ءَ گوں آئی گوار مائی بیبو دربار ءِ تہا نندوک بوتا۔ بی بی مریم باقاعدہ حکومتی کاروبار ءِ تہا انوالو بوتا۔ بی بی ماگنج حکومت ءَ چلائینتا۔ خان ءِ انتخاب ہما کتا بی بی ماگنج۔ خداداد خان ءِ حکومت ءِ سرا بی بی ماگنج نندارینتا۔ بلوچ راج ءِ تہا فیمیلانی باز مزنیں کردے بوتا۔ اور مرچی ہم ہانی اوں اشکتگ، ما اشکتگ کہ ہانی اوں ہمے جنگانی دوران ہانی بلے چاکری کرا نہ بوتا، بلے آئی رول وتی ہما، مطلب آئی ہما جنگی مشیر بوتا، ما اشکتا۔ آف کورس، بالکل۔ تو اے ٹاپک ہم کار لوٹی، انچو کہ جنگانی سر ضروری ہے۔ فیمیل انسان ایک جدائیں اور کمپریہنسو کارے بہ بی۔ جی، او، اے جدا جدا سرحالاں، جدا جدا کاراں کنگ کپاں۔